علیکم سلام. او بچه، آمدی؟ آن آبی، آمدم. چری ته زله، چی شده تو را؟ آبی، امروز تو مر ده مکتب پیسه صبنیم نداده، او تا گشنه بودم که پرسان نکو. بچه، میده نبود دیگه، سر صبح میده نبود، چیکار می‌کردم؟ وردانی آبی، یال بیدی، یال بیدی، آبی بیدی دیگه، ده پیسه صبنیم یال بیدی. او بچه. خیر آبی، بیدی دیگه. بچه، میده نیه، میده صبح هم نبود دیگه، ما پدال پیسه میده نکدم. این چیز کاری سخت است، ما اینا بارو پیسه رو میده نم. بیدی دیگه، خیر. او با، یک نان خو بخور، از بعد پیسه میدم تو. کار نیه، تو بیدی، تو بیدی، مر پیسه بیدی، پیسه بیدی. او، برو، برو، اون چیز است، زیر جای نماز که است، پیسه اشته خو، آن بیگر اور میده کو خو. خو. بس دیگه اش باید دست ما، برو. خو، نیدن. او پیدا کدی که نه؟ آره آبی. او چیز کار نیه بچه؟ آبی، یک میده نموشه. او چیز میده نموشه؟ چیز کار نداره، پیسه را مو رقم میده نی تو؟ آن آبی، تو نگفتی پیسه میده نیه، بور پیسه را میده کو، ما پیسه را میده نمینه. آی آی. او بچه ما، پیسه مو رقم میده نمشه. مطلب از من اینه که بور پیسه را دکاندار، دکاندار را بگی میده کنه. آبی، ما میده کنم، دکاندار میده کنه، چیز فرق داره؟ وی خدا. او بچه ما، تو گپم گوش کو، انویر تو ببر ده دکاندار بگی انویر که است میده بیدی. بس تو انویر بخشیت میده کده میدی، تو بور کن و مفهمی. او آبی، اینو ما برم که سنگ بایم دین میده شونه. بچه ساده از ما. او بچه، تو برو، تو امیر بور دکاندار بگی خو، بگی امیر فقط میده بیدی، هیچ چیزم نگو، خالص بگی میده بیدی، بس مفهمی خود تو چیز کار میشه. خو. آن، بگی امیر رابیم گفت که میده بیدی. تو آبی نمفهم، ما خود میده می‌تنم امیرا. تو بور، تو بور بچه. ای ای، همو تو ساده بچه هستنی. توبه. کلا گل خمین جشت را. آبی، تو چرا نموگی که دایی دایی کنو میرا؟ آوردی؟ کردی میده کردی؟ نه، نه. ما نگی. چرا نموگی دایی دایی کنو؟ 10، 20، 25، 30. او بچه، 20 روپیه خود تو گرفتی؟ نه. تو پیسه نگرفتی؟ نه. اگو چیز نخریدی؟ نه. خو ای پیسه چرا کمه دیگه؟ نیه. تو امیر میده داد تو را؟ تو بیا بور پیش از دکاندار، این دکاندار تو بازی داده بچیم. نه آبی، دکاندار نه، بازی نداده. ما رفتم پیش دکاندار، دکاندار گفت من چیز ندارم. باز یک دفعه بچه دیگه در پیش دکاندار بود، گفت بیا اینجی بچه، ما تو را چیزا بیدم، میده بیدم. رفت، این امیر داد مانا. بچه کی بود؟ تو می‌شناسی؟ نه. ای بچه، میخ تور پیسه کم داده، تور بازی داده. من خبر نیم. او به خدای توبه بچه، تو چرا ایته ساده ای او بچه من؟ خبر نیم. ای بچه، تو کی هوشیار میشی، کی عقل پیدا نی بچه؟ دنیا عالم که است هوشیار شده، ای رقم نیه که خبر نیم، خبر نیم. خبر شو، از اگو چیز خبر شو بچه من. خبر نیم. توبه بچه. تو گوش کو، یک گپ گوش کو، برو ایله که پیسه را، صدقه سر تو پیسه. تو برو امو ایکه عوض را بگی خو، بگی که مو ختنو که است، بیگ پیشین که است، مورا اون خانه از او ایکه فاطمه که او مریض بوده چند روز پیش، او پرسانی از او موره خو، بگی که موری که نه خو، بس پسا نشنه که زیبای خو امی رقم برغ نده بلیز ما بلس کده باید بگه که چمو مار خبر نکده. نو عادت از او میه. برو امزو پرسان بگی اما مایه که نه خو، موره که نه موره خو، اول چی باید خو؟ آن دیگه سر تو جگه گم نشنی، دیر نکنی، بس بیا. ای بش که برم امینا رو پر کنم، یک دنش خالیه وقتا، هر دویش خالیه. کیه واس؟ ای هندوانا ده کجا ببری؟ او ما دیر تشنم، ای هندوانه نیه، بوتانی گیسه. ما خیال کدم اونا هندوانه یه. تو هندوانه ره ایله کو، وقت مر نگر. بخشی چیز آماده، کی رایی کده تو را؟ کی واس؟ خبری؟ او چیز بوده، از یاد برفت. او بچه، بخشی چیز آماده، پای اخترو ده دیوال زده، دیوال از مر میلانی. خبر نیم. چی خبر نیم؟ آنان، ده یاد مامد. چی ده یاد آمد؟ بگی. خبر نیم. پش پش بچه، رای من نگر، وقت من نگر دیگه. ای نام گرنگ استه. ای کیت خو رایی نکده تو را؟ خبر نیم. آه، یاد آمد. ای کیم رایی کدد مرا؟ او مدو بچه، بخشی چیز رایی کده ای کی تو؟ خبر نیم. بس کو بچه، زیاد وقت من نگر، نکنیم سر تو می‌زنم. صبر کو، صبر کو، صبر کو. چیه، چیه؟ زود بگی. چی مرد می‌زنی سر از مادر؟ شرم نمخوری؟ نه، نه، ما درم دیات خو میروم. او بچه، چیز کار کرده رایی، دست خو سر خو زده رایی. صبر، صبر کو کی واس. مرا دسترب نکو. ای بده، ای خیلی کار نمونه. های بچه، کامپیوتر از تو چندان مزیش نمنده، فقط که هم پنتیم 1 ولی استه. برو از کی پرسان کو چی کار داری، وقت من نگر دیگه. او، یاد آمد. صبر، صبر، صبر. مرا آبیم رایی کده بود. مرا آبیم رایی کده بود. گفت که امی کی زن نیه، امی ای کی فاطمه بیچاره ناجور استه. امروز تمام خاتینا جمع بشه، پیشین بره خانه امزو پرسانی تو موری یا نه. از بعد نشنه که باید این تر بلس کده بری از ما بایی بگی مر شد خبر نکده. او مدو بچیم، ای کی تو میتر گفته نم؟ اره، آبیم از تو ترس نمخوره. خو دیگه بر از اینجا خانه مو. الا از خانه مو بر شو. نال ما ده مذهب ای کی تو مفهمیم، گیسار خالی پر کده بیرم. بر شو دیگه، بر شو از اینجا برو. بای بای، کیم از تو ترس نمخوره. او گفتی؟ آ بای. آ. دیم کنم زی دست سر تو دو پارش نه. او ای کی واس، خیر خواسته؟ چیز که با؟ بچه، بخشی چیز رایی کده ده خانه از ما؟ بخشی چیز رایی کده دوم؟ گفتم که بیا بری پیشین کی استه، خاتونا جمع میشم مورا پرسانی مورا دیگه. بخشی همزو گفته دوم. او خاتو، کم دروغ گویی کو، روی تر خدا را برگنه. بچه تم آمدد خانه از مو کی تو بر ای کی آواز بگی کی خانه امزو ای کی فاطمه موری نموری، پرسانی امزو. بس باز نگی که مر خبر نکدی، بس این قضیه بوی خبر کنی بری از ما. او خاتو، او خاتو، تو چی؟ نه، ما ورخم کی گفتم؟ تو بشی میشی ده بله بچه ریزه، زیبای بچه ریزه اعتبار منی. با خدا که ما ورخم گفته شم. تو چطوری تر بگی؟ بچه ریزه همیشه صاف گویه، راست گویه، راست موگه. ما دیگه دزی کارایشم کار ندارم، هر جای موری برو، دیگه مر خبر نکو. توبه خدا. او بچه، او مدو. مدو، بیا اینجا دف. بیا اینجا. چیا بای؟ او بچیم، تو رفته دی او خاطر چیز گفته بودی که او قدر قار کدم ده جان از من. ای آبای، تو ترس خوردی؟ ما اور گفتم آبیم از تو ترس نمخوره. آبای، بیش بیش تو بینی مونتی کدی. خدایا، او بچه، تو خاطر رفتی جاغه ده جاغش دم دادی. آبای، یک گوجه کامپیوتر ما کار نموکد، یک اینجا تو بودی. خو هر چیز تو گفتد ما اور گفتادم دیگه، ما دیگه هیچ چیز نگفتم. ما چیز گفتم دیگه؟ اور خو ما گپ بد نگفتم. تو چیز گفتی اورا؟ ما همین گفتم که تو گفتدی، که گفتدی برو بگی امروز پیشین خانه امزو ای کی فاطمه چیزا پرسانیش موری یا نه. از بعد نشنه زی باید بلس کده مار بگی که مارا چر خبر نکدی. تو می رقم گفتی که زیبای دم ده بلس نکنه بله ما؟ آبای، خود نگفتی کم دروغ میزن؟ ای بچه، آدم او رقم گپایش نموگه، تو کی هوشیار میشی؟ او آبای، الا کونی ما یک کامپیوتر ما کار نموکد، یک اینجی تو بودی. خو آبای، گپ بگوش، ما از صبح تا بال سر ما کار گرفته رهی، ما کار شنم بچه ما. برو چیز کو، اون پالک هم پخته کدم، خو برو امور بیگر بخور. او برو، برو، پالک یک هفته نره کی مخوره. او یک هفته یعنی خلاص ده، من نو پخته کدم. من نمخورم، ما تخم مرغ بخورم، تخم مرغ. چیز؟ ما تخم مرغ بخورم. بچه، تخم مرغ نخور، تخم مرغ گوگو داره. هر کار نیه، ما بخورم. توبه خدایا. او بچه ما، تخم مرغ نخور، مرغ مفهمی؟ مرغ. این مرغ که است خو یک دانه خونده داشت. خو؟ خو. او مرغ که است قدر لجباز بود. چرا لجباز بود؟ او که است اور می‌گرفت د بین قفس از او بند می‌کرد خو. او که است از پس پشت قرار بر می‌شد مورفت. چرا؟ او لجباز بود. بعد دیگه دفعه اور گرفت د بین اتاق، د بین کدول چی بند کرد. او بزم از پس پشت بر شد رفت. چرا؟ چرا که او لجباز بود. باز وقت کرده قار شی آمد، گرفت مرغ را میتر حلال کرد، گرفت پخته کد خورد. مرغ بسم بر شد. چرا که او لجباز بود. خو. ردی شویا بر شد. من مرغ نمخورم، من تخم مرغ مخورم. او بچه، تو که نمشی، هرچی تر بازی بیدم. دیگه وقت نادویه، میال هرچی تر بازی بیدم تو نمشی. بر، بر دیگه اونه. او سر پیسه ده بیخ مایا. تو را میده بیدم، اگر نه تو به قرآن خدای نمر در به در منی تو. ما بر دو دانه تخم بیارو. امروز من تخم مخورم. آبای من اینا رو پخته کد دیگه. بردی؟ او بچه، می چیزه، تخمه ای؟ آ، تخم. اوی، آبای میده شد. تو بچه، با خدا اگر آدم شدی تو دیاره، صبر تو ماما زن تو را مفهمم. السلام علیکم دوستا، خوبین؟ بخیرین؟ جان جور خوبه؟ امید میرم ای ویدیو خوش شما آمده باشه. چیز یاد ما بود. باز از یاد تو رفت. آه، کامپیوتر می نالی کار کرد. خلاصه ای قصه اینجی خلاص نمیشه. ای دیمنه اپیزود هم داره و ای دیگه جمعه مایه. رخشین، سبسکرایب و لایک و کامنت هم کنین.